میݙے پسندیدہ شاعر جیڑھا میکوں پسند ہے۔ واہ واہ۔ جناب فرہاد عباسی صاحب۔ واہ واہ۔ ظفر فرہاد عباسی صاحب۔ واہ واہ۔ او وی آ ڳئے۔ ہاں، واہ واہ۔ کیا بات۔ کیا بات۔ سب توں پہلے میں غلام احمد بخش صاحب دا تھورائت ہاں، گلزار بخش صاحب، استاد شعراء نادر لشاری صاحب، تے صادق پاکستان چینل جناب جگنو رنگپور۔ میں انتہائی توجہ چاہساں، انتہائی توجہ چاہساں، غور نال تساں سماعت فرمیسو۔ ایں پیر فرید دی نگری وچ ہر ہک انسان سرائیکی۔ واہ، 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 واہ۔ میں دھرتی نال جڑی شاعری دی کوشش کرساں۔ ماشاءاللہ۔ کیا بات۔ ایں پیر فرید دی نگری وچ ہر ہک انسان سرائیکی ہے۔ واہ واہ۔ اے پٹکا چولا چادر دا رنگین جہان سرائیکی ہے۔ میݙا ویر ونڈارے نہ کر توں، فرہاد دی آن سرائیکی ہے۔ روہ روہی تھل دامان وانگے میݙا چولستان سرائیکی ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ اڄاں پیت پریت سلامت ہے ایں بر ویران دے لوکاں وچ۔ اڄاں پیت پریت سلامت ہے ایں بر ویران دے لوکاں وچ۔ ݙدھ دھوتے کھیر لباسن پئے ایں ریگستان دے لوکاں وچ۔ نہ ملسی یار مثال کتھائیں کل پاکستان دے لوکاں وچ۔ آ ݙیکھ فرہاد محبتاں کوں میݙے چولستان دے لوکاں وچ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ساݙی فاقے کٹ کٹ رین نبھی، بے درد کوں حال ݙساویں چا۔ ساݙی فاقے کٹ کٹ رین نبھی، بے درد کوں حال ݙساویں چا۔ بکھ پاڳل کر بے حال ݙتے، ایں پئے ڳن کال ݙساویں چا۔ ساݙی روہی کوں غربت ویڑھ گھدے، ساݙے مردے مال ݙساویں چا۔ اوندی مونجھ اچ ایں فرہاد رلوں، ساݙے مر ڳن ٻال ݙساویں چا۔ ساݙی جھوک تے ݙکھ دی شام لتھی، اساں آپ بچوں یا ٻال بچاؤں۔ ساݙی جھوک تے ݙکھ دی شام لتھی، اساں آپ بچوں یا ٻال بچاؤں۔ ساݙے تڑ تاوے رل گوپے ڳئے، اساں گھر ڳولوں یا مال بچاؤں۔ ساݙی مونجھ کوں غربت ویڑھ گھدے، اساں مستقبل کیا حال بچاؤں۔ رل توݨے جو فرہاد ونڄوں، پر دل آہدے بھائیوال بچاؤں۔ واہ واہ، واہ واہ۔ کیا بات ہے، واہ واہ۔ کیا بات ہے۔ حق سچ دا نعرہ لاوݨا ہے، اساں صوبہ گھن تے راہوݨا ہے۔ واہ واہ۔ کیا بات۔ حق سچ دا نعرہ لاوݨا ہے، اساں صوبہ گھن تے راہوݨا ہے۔ ایں ماء دھرتی دے ڄائے ہیسے، پر لڳدے یار پرائے ہیسے۔ ایں ماء دھرتی دے ڄائے ہیسے، پر لڳدے یار پرائے ہیسے۔ ہر ہک ظلم مٹاوݨا ہے، حق سچ دا نعرہ لاوݨا ہے، اساں صوبہ گھن تے راہوݨا ہے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ہک قوم ہے یار کثیری وچ، کیوں راہوں بند اسیری وچ۔ ہک قوم ہے یار کثیری وچ، کیوں راہوں بند اسیری وچ۔ گھر ظالماں توں چھڑواوݨا ہے، حق سچ دا نعرہ لاوݨا۔ کیا بات ہے، واہ فرہاد، واہ۔ او کھوہ کھاریاں دے ویلے ڳئے، او کھوہ کھاریاں دے ویلے ڳئے، اے ظالم اجڑ ٻیلے ڳئے۔ او کھوہ کھاریاں دے ویلے ڳئے، اے ظالم اجڑ ٻیلے ڳئے، اجڑیا آنگݨ سہاوݨا ہے۔ ہئی ہاکڑے تاک رسائی ساݙی، شاہی دھرتی تے ہائی ساݙی۔ واہ، عباسی صاحب، واہ۔ ہئی ہاکڑے تاک رسائی ساݙی، شاہی دھرتی تے ہائی ساݙی۔ او وقت ولا گھن آوݨا ہے۔ واہ، واہ، واہ۔ او وقت ولا گھن آوݨا ہے۔ ہے کوٹ ݙیراور شان ساݙی، ہے آن ساݙی پہچان ساݙی۔ کیا بات۔ ہے کوٹ ݙیراور شان ساݙی، ہے آن ساݙی پہچان ساݙی۔ ایں کوٹ کوں گھوٹ بݨاوݨا ہے، حق سچ دا نعرہ لاوݨا۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ اساں ڄاݨدوں رنگ سیاست دے، ہیں غیرتی لوک ریاست دے۔ اساں ڄاݨدوں رنگ سیاست دے، ہیں غیرتی لوک ریاست دے۔ اتھ غیر دا ویر مکاوݨا ہے، حق سچ دا نعرہ لاوݨا ہے، اساں صوبہ گھن تے رہوݨا ہے۔ واہ، واہ، بہت۔ کیا بات ہے۔ ایں تخت دے وارث واسی ہن، اے یار نواب عباسی ہن۔ کیا بات ہے۔ ایں تخت دے وارث واسی ہن، اے یار نواب عباسی ہن۔ ایں تخت دا بخت جڳاوݨا ہے، حق سچ دا نعرہ لاوݨا ہے، اساں صوبہ گھن تے رہوݨا ہے۔ واہ، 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 واہ۔ سچے صادق دا احسان تھیا، تاں قائم پاکستان تھیا۔ واہ، واہ، واہ۔ سچے صادق دا احسان تھیا، تاں قائم پاکستان تھیا۔ وڄ گڄ فرہاد ݙساوݨا ہے، حق سچ دا نعرہ لاوݨا ہے، اساں صوبہ گھن تے رہوݨا۔ کیا بات۔ ہک ٻئی نظم سئیں۔ سݨائیے، سݨائیے۔ کیا بات ہے۔ آل سرائیکی کٹھا تھی تے جے تئیں نہ الویسی۔ واہ واہ۔ واہ واہ۔ آل سرائیکی کٹھا تھی تے جے تئیں نہ الویسی، او تئیں دھرتی ڄایا اپݨے ٻہوں نقصان کریسی۔ واہ واہ واہ۔ ساݙیاں ساریاں کھیݙاں مکیاں، جھمر تاڑی میلے مک ڳئے۔ واہ واہ۔ ساݙیاں ساریاں کھیݙاں مکیاں، جھمر تاڑی میلے مک ڳئے، سچی پیت پریت نہ رہ ڳئی، ریت رواج دے ویلے مک ڳئے۔ روندے روہی دے واسیاں کوں ݙس کیڑھا آن رہیسی۔ ٻیاں ٻیاں یار زباناں جیکر روز ٻولیسوں، ٻیاں ٻیاں یار زباناں جیکر روز ٻولیسوں، ماء دھرتی نال وانجھ کریسوں، جہے جیتی بݨ ویسوں۔ ٻولی یار سرائیکی اپݨی مٹھڑی کون ٻولیسی؟ ٻولی یار سرائیکی اپݨی مٹھڑی کون ٻولیسی؟ رو تے دھرتی آہدی پئی اے، جاڳ سرائیکی جاڳ۔ واہ بھائی واہ۔ رو تے دھرتی آہدی پئی اے، جاڳ سرائیکی جاڳ۔ تیں تے میݙا فرض اے سوہݨا، گھن ݙے واپس بھاڳ۔ میں نہ بچم تاں ول تیکوں قصے کون سݨیسی؟ میں نہ بچم تاں ول تیکوں قصے کون سݨیسی؟ میں ہاں تیݙی، توں ہئیں میݙا، روح دا رشتہ سانجھا۔ واہ واہ۔ میں ہاں تیݙی، توں ہئیں میݙا، روح دا رشتہ سانجھا۔ روہی ہیر سݙیندی پئی اے، آ ونڄ میݙا رانجھا۔ جیکر خواجہ توں نہ آیوں، کون میکوں سنبھلیسی؟ جیکر خواجہ توں نہ آیوں، کون میکوں سنبھلیسی؟ چولا پٹکا چادر تیݙے وݙکیاں دی پہچان اے۔ واہ واہ۔ واہ واہ۔ چولا پٹکا